تربت ءَ ہوار بلوچستان ءِ بازیں دمگاں مروچی سرجمیں دربند ءُ پرگ بندی ہڑتال، درستیں بیپاری بنجل ءُ دکان بند بوتگاں۔ دگانی سرا ٹریفک ءِ روگ ءُ آہگ ہم معطل بوتگ۔ ہڑتال ءِ جار بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگا جنگ بوتگ۔ تربت ءَ مروچی سرجمیں دربند ءُ پرگ بندی ہڑتال ایں۔ شہر ءِ درستیں بیپاری بنجل ءُ دکان بند بوتگاں۔ دگانی سرا ٹریفک ءِ روگ ءُ آہگ ہم معطل بوتگ۔ ہڑتال ءِ جار بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگا جنگ بوتگ۔ تمپ ءَ ہوار کیچ ءِ بازیں دمگاں مروچی دومی روچا ہم موبائل فون سروس معطل بوتگ۔ موبائل فون ءِ بندش ءِ سببا بیپاری مردماں ہوار لس مہلوک جنجالانی آماچ بوتگاں۔ سرکاری بنشون ءِ ردا سیکیورٹی ءُ ایمنی ءِ جاورانی پژدرا فون سروس بند کنگ بوتگ۔ ایئرپورٹ چوکا بگر داں تمپا سیکیورٹی ترند کنگ بوتگ۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیجا ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینلا ءُ بجنت گھنٹی ءِ بٹنا۔